آئی گرگ زانا بدنامی۔ من خدا گرا۔ جوڑے وشے؟ شکر الحمدللہ، تو وشے؟ شکر۔ رضی تو وشے؟ شکر اللہ، الحمدللہ۔ تے سر بیگ تو کسی پٹگا تو؟ مارا موئے گڑی گاری۔ ما ہمشی پٹگانتی، ما نئی باری۔ شما ایری؟ گرما؟ ہاں، ایری۔ تو گپی صحیح ہے بلے؟ اے نہ چہ گپی؟ صحیح ہے، صحیح ہے، پاد پیدا۔ چیا پاد پیدی؟ ہاں، صحیح ہے۔ ما صحیح نہ، ما سجے لوگا، روچا لوگا مرتگا، ما چی صحیح ہے، ما بازار نہ۔ چیر مدے، ما تی دزگوارے۔ اے نہ وعدہ میں صحیح نہ چی گپی؟ اوکو تو صحیح نہ ہے؟ اے نہ۔ اے موشی۔ اے صحیح ہے، پاد پیدا ہوا۔ اے نہ صحیح نہ۔ اوکو، رحمت، تو دپا سوبی ہم بے دزی اگر بوتگا باغا تو صحیح نہ ہے؟ گوری وتی دپا۔ رحمت اے وڑی مردمے نہ کہ بروتی ہم بدزی۔ اے شتا۔ زانے گپ چی بوتا؟ ہاں، بزگ۔ زانے دپ چہ چی گوشتا؟ گوشتا من جنا نیپگانے رحمت کو کرا گوشتا کہ برے امب دزی کنے۔ امب رحمت کہ برتا واجہ باغا، امب دزی بوتگا دیکانا گپتگا۔ انچو شر ردی لٹی داتا، پورا بازار شنگ بدناما۔ تو ادا پاد پترے ما صحیح نہ۔ منافقی وتی عادتی، منی مرد زندگی دزی کتا کہ مرچی دزی کن۔ آو، دزی نہ کتا۔ دپ پچ مپچ وزان کہ منی مرد دزی، مرد بناچی نہ بوتا کسانیا۔ مارا لجی داتا تو وتی مرد کہ ما تئی دزگوارے۔ منی دزگوارے چہ منی مرد نام پہ بدی مگر۔ دزگوارے کائے بیا من تئی لوگ، من لوگ تئی لوگی۔ بلے منی مرد نام مگر۔ بے بخش مارا دزی چی کتا، یک چکی کی بارے نا، یک کے مسکت شو۔ تئی مرد پتری دزی پکا، ہمبوکا دزی لج نہ کن شمارا۔ انگا گوشے منی مرد چشی گوورے، منی مرد نام مگر گوورے تو آسے وہ پلینے۔ مرد پلینے، آسے وہ دزی گرم بوتا۔ ہاں۔ دنیا لٹ دات کشزی۔ کیا گو ترا؟ اے پورا بازار گپ شنگ۔ بازار، بازار گپ باور کنے۔ تو چمے وت دیتا؟ ما چم وانو نیٹ نے، نیٹ بوتم، نیٹ تو کم پیش داشت۔ نیٹے تو کا، نیٹے تو کا، نیٹے تو کا۔ کاری تئی آسے۔ چک، چک، دپ تو لوگا ڈنا درا باری۔ بیلی کے، رحمت بیلی کے، بیلی کے بارے میں جستی کے، اگر یہ گپ دروگی بو نا، گڑا او ہو۔ جستی مکان انچ لٹ ورتا، چی ٹکور کن گولی۔ شہر بلے کہتی، یہ دپ پچ دزی کا، بلے رحمت چشی مردی نہیں۔ اگر گندے یہ گپ دروگی بو نا، توبہ، توبہ گو۔ ہاں، مارا بلا زور پر کے گرم جلا ما کائیں تئی کرا پلینڈی کنگ یک دروگ بندگا۔ تو بنی پلینڈی ہے۔ ما چی پلینڈی کتا، ما گوش ما حال پرسی آئیں۔ بارشیا تالے کئی ما بری۔ بری پلینڈی لوگا تا کمتی مٹی مردمی نا پادا برو۔ پادا، پادا منی مردے نام لگ رہے، پادا۔ پادا۔ چپل ازری محمد کی پادا، پادا۔ پادا مرد منی چوشی نہیں نا کہ دزی کو۔ شاری پادا۔ پادا زوری، زوری آسیا۔ مش نظر نارے کہ مرد دزی گرگ بوتا کہ۔ پادا، پادا برو، برو۔ مانا، مانا مرد سست و سید مکنے، منافقی مکنے، پادا برو۔ پادا، پادا۔ آ ڈالو۔ یہ شما بارے چونی حال آؤ۔ یہ امید دپ چہ بارے رد۔ کلام بگورا رحمت، اشی پیدا کی واجہ۔ یا اللہ۔ اوف، او، کہ گرمیں جنے۔ اوہ۔ ہن تو صحیح ہے، نو آسیا اتکا دا؟ آسیا کئی بو؟ آسیا ہی۔ ہاں۔ درگلے چو۔ آؤ۔ اتکا وشی تی مرد امبک دو تو چوشی کاری کتا تو باری۔ ہاں؟ جستا مکان، بس ہما چیا جستا مکان؟ ہما اشتر سر گندی کوچک بنے بوا۔ مرگ کو کوچک بوا، ترا چیا کمی تو برو امبک بدزے۔ غلطی دکانانی پلا۔ آؤ۔ قضائی منی دستا پاد ات، مسی بگی ما۔ ای قضائی، رمو ای قضائی، برو۔ اے دزی بکن قضائی۔ بس۔ پیر تو پیری مرد۔ بلے اے درو شومی دپ پچیں، شے منا آ ٹائم ما شتر ما زہارتے مڑتگتے، شتر چہ ای بنام یا ما بچتگتا۔ زانا من ترا گوشتا امبرے بو۔ بس من نزان، من گوشے کہ بریں کم کہ من گوشت شما۔ شرم بکن، بے شرم۔ ریشا وتی بچار اسپیتی نا، تو روے امبک دزی کنے، نالتی ترا۔ من غلطی کو۔ مارا بنمام رسوا کو تو۔ بس من نزان چو بی، من دک پر آوات۔ من آسیائی، آسیائی۔ بوتی رندا۔ اتکم کہ تئی مرد دزی کتا۔ اے ایشانی عادت ایں۔ عادت نہ، تو چی کاری کتا بزو بی نصیب۔ اینو کارا تو کتگا۔ بس غلطی بو، ما نزانی چی بو بس۔ چی بو، چی بو؟ دپ چہ رندا کپتا۔ دپ چہ مرچ گپت۔ قدم بجا لوگا چی ڈل متی ٹانگ نہ پروشتا۔ ٹانگ تو ہما ودی پروشتی نہ شتر چہ اے بدنامی ہما بچتگ ات ترا گوس مجا تو سجے روچے باغو کا بلند کائی کشے بچی دکل ہمی باغو کے توکا ترا بازار روگ نی۔ نو، و من اری بازار نو شت نہ کہ من شتو بازار رہی، من سر در آورت نہ کہ بازار نو چی کر رہی۔ اے شومی دپ چے کار اندرو۔ چوشی حرکت مکن۔ او۔ چوشی حرکت مکن کہ ما نام و دپ بہ بی۔ نزان من، نزان من اے چوشی مردمی نبوتگاں، بلے منا دپ چا رد ء رند منا ادا ہا گیزانا منا ما بدنامی قسمت ء دزی۔ چو مکن بلے ما آپی کاری۔ آپ تو منا دا بلے برے آو بیار۔ اف اللہ۔ آو ہمیشی دزی عاقبت، دزی عاقبت ایشی۔ جانو مردم سرا جا کوکار کن، اے ہمے جان بوتا، من کرا گپ جت نہ کتا، تہ پہ پچ نہ بوتا۔ دزی کارا مکنے، دزی ہر یک کن، حال ہمیش بی۔ اللہ شما را سلامت بکن۔